السلام عليكم ورحمة الله. مرحبا بكم أصدقائي الأعزاء في هذا الفيديو الجديد. أتمنى أن تكونوا بخير، وأتمنى أن تكونوا أموركم الدراسية بخير إن شاء الله. إذا فيديو اليوم سنخصصه لمكون لا ليكتور ديكسيون، صفحة 34 من الكتاب ديال باركور. فلنبدأ بسم الله. إذا كالعادة قبل البدء بقراءة النص نبداو بأسئلة ديال جو ديكوفر اي جونتيسيب. دونك السؤال الأول: quel est le titre de ce poème? Quel est le titre de ce poème اللي كتعني ما هو عنوان هذه القصيدة؟ إذن سؤال باين، إذن العنوان دائما كيكون في الأعلى. إذن العنوان ديال هاد التكست هذا le titre de ce poème est Voyage. La deuxième question, toujours je découvre et j'anticipe. D'après le titre et les images, de quoi s'agit-il dans ce poème؟ يعني من خلال ملاحظتك للصور والعنوان على ماذا يمكن أن يتحدث النص؟ إذن من خلال الصور اللي كنلاحظوا فيها un avion, une voiture, une bicyclette ou bien un vélo et une trottinette. وعاود عندنا لو تيتر اللي هو فواياج يعني السفر. دونك ممكن نقولوا لو بويم parle d'un voyage ou bien parle des voyages. إذن كانت هذه هي الأسئلة اللي عندنا قبل القراءة. دابا ندوزو باش نقراو لو بويم. Voyage. Je voudrais faire des voyages, aller très vite, aller très loin. Je voudrais voir tous les rivages des mers que je ne connais point. Mais je n'ai qu'une patinette et un petit cheval de bois. Le cheval a mauvaise tête, la patinette fuit sur moi. Si j'avais une bicyclette, j'irais dès le soleil levant. Par les routes blanches et nettes, j'irais plus vite que le vent. Si j'avais une automobile, je roulerais au clair matin. Je roulerai de ville en ville jusqu'aux murailles de Pékin. Je voudrais une paire d'îles pour m'envoler au ciel profond, parmi les hirondelles, commodant un petit avion. Ou bien des bottes de 7 lieues, car je suis un petit poussé qui voit passer des choses bleues comme si l'enchanteur passait. إذن كانت هذه هي القراءة ديال هذا لو بويم. لو بويت سي إرنست بيرونشون، يعني كاتب القصيدة الشاعر هو إرنست بيروشون، من الكتاب الديوان اللي سميتو أو بيي دو جور. أو بيي دو جور. إذن كما افترضنا في البداية فإن هذا النص يتحدث عن لي فواياج. Je voudrais faire des voyages, aller très vite, aller très loin. يعني الشاعر يريد أن يقوم بسفر، يريد أن الذهاب بسرعة وإلى أبعد مكان. aller très vite يعني بسرعة إلى أبعد مكان. aller très loin. Je voudrais voir tous les rivages. أريد رؤية جميع الشواطئ. des mers que je ne connais point. وبحور بحار لم أراها قط، يعني ما عمرو ما شافهم. مي جو ني كون باتينيت، ولكن ما عندي غير اون باتينيت. لا باتينيت هي واحد اللوحة ديال لوحة التزلج، كيكون عندها 4 درويضات. هذه هي اون باتينيت اللي كيهضر عليها الشاعر. مي جو ني كون باتينيت اي ان بوتي شوفال دو بوا. ان بوتي شوفال دو بوا يعني حصان من خشب، حصان من خشب. لو شوفال ا موفيز تيت، هذاك لو شوفال ا موفيز تيت يعني رأسه قبيح. لا باتينيت فوي سو موا، لا باتينيت كتهرب من تحت الأقدام ديالو. سي جافي اون بيسيكليت جيري دي لو سوليي لوفون، يعني لو كان عندي دراجة لذهبت بمجرد ما تشرق الشمس. Parmi les routes blanches et nettes, j'irai plus vite que le vent. عن طريق الطرق البيضاء النقية، j'irai plus vite que le vent، سأذهب أسرع من الرياح.
ربما هنا لي غوت بلونش إنيت يقصد بها الطرق اللي كيكون فيها الثلج والطرق العادية. Si j'avais une automobile, je roulerais au clair matin. لو كانت عندي سيارة كنت سأنطلق في الصباح الباكر. Je roulerais de ville en ville jusqu'aux murailles de Pékin. كنت سأذهب أو سأسير من مدينة إلى مدينة حتى الوصول إلى جدار بكين. Les murailles du Pékin هما جدار بكين. بكين مدينة في الصين. Je voudrais une paire d'îles pour m'envoler au ciel profond. يعني كنت سأود أو لا أريد أن زوجا من الأجنحة يعني الأجنحة pour m'envoler au ciel profond لكي يطير في السماء العالية parmi les vives hirondelles comme on donne un petit avion. يعني يريد أن يطير في السماء بين طيور السنون comme on donne un petit avion ou bien فليعطوني طائرة صغيرة ou bien des bottes de 7 lieues car je suis un petit poussé. Les bottes de 7 lieues عطوا الشرح ديالها في جون ريشيمو ليكسيك قالك des bottes magiques qui s'adaptent à la taille de celui qui les chausse. Elles permettent de parcourir 7 heures en une jambée. يعني هي حذاء سحري يتكيف مع طول القدم ديال الشخص اللي كيلبسو. Il permet de parcourir 7 heures en une jambée يعني تقطع مدة 7 ساعات في خطوة واحدة. إن هادو هما لي بوت دو 7 lieues car je suis un petit poussé. un petit poussé يعني قالك حتى هادي كان الشرح ديالها jeune garçon ou jeune fille à la taille inférieure à la moyenne. يعني شاب أو شابة طفل أو طفلة يكونوا طوله أصغر من المتوسط. qui voit passer des choses bleues يعني يرى هذا الشخص الذي يرى تمر من أمامه أشياء زرقاء comme si l'enchanteur passait وكأن ساحرا ما قد مر. l'enchanteur هنا قالك personne doué de pouvoir magique يعني ممكن نقولوا عليه ساحر. من بعد ما قمنا بشرح لو بويم ندوزو الأسئلة ديال جو كومبرون. وعندنا السؤال الأول que veut faire le poète يعني ماذا يريد أن يفعل الشاعر. دونك قلنا هنا الشاعر قالك je voudrais faire des voyages يعني le poète veut faire des voyages يعني يريد أن يسافر. Deuxième question, le poète peut-il voyager? Pourquoi? يعني هل الشاعر يستطيع أن يسافر ولماذا؟ إذن في الجواب غادي نقولوا le poète ne peut pas voyager car il n'a pas les moyens de transport. يعني يستطيع أن يسافر أن ليس له وسائل نقل. قال لنا في la deuxième paragraphe mais je n'ai qu'une patinette يعني غير واحد الدراجة صغيرة et un cheval de bois واحد الحصان من خشب وهاد الأشياء لا تمكنه من السفر. La troisième question, quels sont les moyens de transport cités dans le poème يعني ما هي وسائل النقل المذكورة في القصيدة. Alors les moyens de transport cités dans le texte ou bien dans le poème sont la bicyclette, l'automobile et l'avion. Donc il y a 3 moyens de transport dans ce texte. La question numéro 4. Combien y a-t-il de strophes dans ce poème? كم من فقرة في هذه القصيدة. دونك إلا حسبتهم غادي تلقاو بأن كاين 6. دونك غادي نقولو il y a 6 strophes dans le poème. il y a 6 strophes dans le poème. strophe هي الفقرة ديال القصيدة الشعرية. في النص العادي كنقولو باراغراف وفي البويم كنقولو strophe. La dernière question,
combien y a-t-il de vers dans chaque strophe يعني كم من سطر في كل فقرة. Donc on a 4 vers dans chaque strophe يعني 4 أسطر في كل فقرة. ندوزو الباراغراف ديال جو دي بيان لو بويم يعني أقول بشكل جيد القصيدة الشعرية أو لا الشعر. Je découpe le vers en syllabes. Je découpe le vers en syllabes يعني قوموا بتقطيع كل سطر إلى مقاطع صوتية. Exemple: Je voudrais voir tous les rêvages. Donc عندنا 8 syllabes ثمانية مقاطع. على نفس المنوال غادي نقوموا بتقطيع Si j'avais une automobile باش تشوفوا شحال فيها من syllabe. إذن التقطيع ديال هاد الجملة هي اللي قدامكم. دونك غادي تولي Si j'avais une automobile. دونك نحسبوهم عندنا 1 2 3 4 5 6 7 8. دونك عندنا 8 syllabes aussi في هاد لو فيغ هذا. التمرين الأخير جو ريسبكت لي بوز يعني أحترم الوقفات. دونك عندنا جو فودغي فيغ دي فواياج عندنا فاصلة خصنا نوقفو توقف طفيف. ألي تري فيت ألي تري لوان دائما الفاصلة كنوقفو توقف طفيف يعني شرطة واحدة توقف طفيف. ملي كيكون عندنا نقطة كنوقفو توقف كبير يعني جوج شرطات. Je voudrais faire des voyages, aller très vite, aller très loin. نوقف. Je voudrais voir tous les rivages. توقف بسيط. Des mers que je ne connais point. يعني des points خصني نوقف. Mais je n'ai qu'une patinette et un petit cheval de bois. نوقف. Le cheval a mauvaise tête. La patinette fuit ce mois. هذه هي القراءة السليمة ديال هاد لي دو ستروف. أعتقد أننا وصلنا إلى نهاية الفيديو. كان هذا كل شيء. أتمنى أن تكونوا قد فهمتم كما ينبغي هذه الأسئلة وهذه الأجوبة. أشكركم كالعادة على تتبعكم وعلى مشاهدتكم. نضرب لكم موعدا في فيديو آخر إن شاء الله. إلى اللقاء.